السلام علیکم، من محمد کاشف از چلتن FM 88 در خدمت شما حاضر. ای پروگرام سامعین رابطه پروگرام یک واحد پروگرام است از نوعیت که د ازی پروگرام مو کوشش مونی که هر مسئله و مسائل که از معاشره از مو تعلق است، او تمام مسئله و مسائل را ڈسکس کده د خدمت شما حاضر کنیم. او تمام مسئله و مسائل که د پروگرام ڈسکس موشه، یقیناً او تمام از سوسائٹی، از انوائرنمنٹ، از زندگی، از کوچه و گلیا یقیناً تعلق دره اور او تمام مسئله و مسائل تنها مسئله و مسائل معاشره نیه. ای معاشره که مو بلڈ نی، ای معاشره که مو تعمیر نی، ای معاشره که از ما و از شمو برابر استه. مو می‌خوای که د ازی معاشره یقیناً د حصه خود، د سوچ خود، د تمام چیزا که مو می‌خوای که د حصه از مو بایه، یقیناً د منی ازو کار کدو زیاد ضروری استه. یک پروگرام که برای شمو ترتیب دده، رابطه، یعنی ربط و روابط د سوسائٹی، د انوائرنمنٹ که مو می‌خوای که او بلڈ اپ شنه. د ازی پروگرام، یعنی امروز که پروگرام د خدمت شمو مو حاضر مونی، ای پروگرام هم خاصا یک ضروری پروگرام است از طرف NED، یعنی National Endowment for Democracy and Heart Balochistan تعاون کده اور د ازی پروگرام مو ڈسکس مونی بسیار زیاد چیزا که د معاشره زیاد اهمیت دره اور برای ازو مو چیز کار میتنی، یعنی امن، سلامتی، بھائیچارگی، peace, how to promote the peace. چی رنگ مو پیس پروموٹ کده میتانی، چی رنگ مو برای پیس کار کده میتانی اور پیس چقدر ضروری استه برای از مو، برای معاشره از مو. ای شما انشاءالله امروز د پروگرام ضرور گوش مونین اور د بلی ازو برای گپ زدو ازو، برای نظریات یا برای او که بهترین سوچ ڈیولپ کده چی رنگ مو ای پروگرام پیش موبری، برای ازو انشاءالله CEO of Breaking Barriers plus a fine artist, an artist، یعنی شازیه بتول د پروگرام از مو امروز مو ره دعوت ددی، خواسته. Thank you so much, Shazia, for coming. السلام علیکم. و علیکم السلام. چی احوال، خوبین؟ شکر، شما؟ بخیر. خوبین؟ جان شمو جور استه؟ ٹھیک ٹھاک۔ برابر، شکر. شازیه، پیس یعنی امن، یعنی سلامتی، چی رنگ مو پیس آورده میتنی د معاشره، چی رنگ مو پیس ڈیولپ میتنی د معاشره، امو کدام فیکٹرز استه یا چیزا استه که د مطابق ازو پیس حقیقتاً پیس؟ پیس اینڈ هارمنی یک فیکٹر استه که امو جای که بنیاد از تو جور موشنه، از مو تمام مو بنیاد مو جور موشنه، از ملکی، کنٹری لیول که مو گپ دیی از ملک خو، اونجی که پیس بوده، لازمی طور پر عوام هم پیسفول استه. او جای که ملک شی هیچ پیس نی استه، هر لبه که استه تو از مرضی خو رفته نمیتنی، گپ زده نمیتنی، حالات او تر استه که تو بالکل د یک ایریا محدود استه، اونجی که مو پیس گپ شی موگی بسیار مشکل استه، چرا که از خاطر امزی ملکی حالات هم که استه و کافی مسائل استه که مو شکار ازو استه. جیسے اگر د یک ایریا مو محدود استه، خو بس اونجی هیچ ایکٹیویٹی نموشنه. اونجی د یک ایریا تو استه، اونجی نه تو خانده میتنی، نه تو برو بر شده میتنی، نه از منه ازو ایریا بدر شده میتنی. ظاهره بس اونجی که استه مو ره بسیار مشکلات روی مو مایه، آن چاهے تعلیم باشه یا تو منه دیلی ایکٹیویٹی، روٹین که استه، هیچ چیز نمیتنی. ظاهره تو طرف وائلنس هم موری، طرف وائلنس هم موری، هراسمنٹ کیسز هم موشنه، چون تو یک جای بند استی، تو ره هیچ چیز ملاو نموشنه که تو کنی. باید ای چیز از امو جای که بنیاد تو جور موشنه، از ملکی چیز که استه، کنٹری تو که استه، حالات صحیح نیه، از اونجی باید بریزی کار شونه. ها، چطور کار شونه، مو ای چیز چطور ختم کنی؟ موشنه تھرو سیمینارز مو میتنی، تھرو ایکٹیویٹیز میتنی اور ملک حالات شی صحیح باشه، تاکه مو مختلف کمیونٹیز که استه کد یک دیگه یک جای باشه، کد یک دیگه خو گپ دیه، کد یک دیگه خو ایکٹیویٹیز کنه، گیدرنگ باشه. از او خاطر ای دوریا شده اور پیس هم ختم شده اور مسئله هم زیاد شده. شازیه، اگر مو گپ دی، یقیناً زبردست یک مشوره ددین شما که از خاطر پیس مو ای کار کده میتانی که برای پیس بارڈرز که استه اونا را باید که بریک کنی، تمام دیوارا که استه اونا را باید که مو ختم کنی، تمام گیپس که استه اونا ره باید که فل کنی. میوزیکل پروگرامز، کنسرٹس یا پروموشنز یا او تمام چیزا که د معاشره از مو یک پازیٹیو امیج بلڈ نه، اونا ره باید که مو اویل کنی، ایکسپٹ کنی. شازیه، اگر مو طرف مذهب، طرف یقیناً سیکٹس بوری، باز شمو چی نظریه؟ شیعه، سنی، بریلوی، دیوبندی، ای تمام فقها استه اور مو محسوس کدی که ای تمام فقها برای معاشره، برای دنیاداری از مو بسیار زیاد ضروری استه. د بیسک پوائنٹ یا زیاد بنیادی گپا که استه او از طرف مذهب مایه. از طرف مذهب یا از روی مذهب شما یک نظریه دده میتانین که چیز کار کنی؟ از طرف ریلیجیس پوائنٹ آف ویو اگر مو گپ دی، خو از مو اسکالرز مو، جیسے مولوی صاحبان مو استه، اینا که استه مردم اینا ره زیاد ویلیو میده، گپ از اینا ره زیاد گوش مونه. تو بری از اونا که اونا خوب کردار خو ادا میتنه که مردم گپ از اونا ره گوش کنه. مطلب امزی جای که است زیاد مسائل مو ره در پیش موشنه که مو، اونا او چیز ره که باید مو ره دز مو ترانسفارم کنه، او درو نموشنه. چرا که ریلیجیس اسکالرز مو که است اگر امی چیز ره، جیسے نماز بعد اونا میتنه کم از باره ازی گپ دیه، صحیح است، مردم ای چیزا ره کیچ مونه، خبر است. ازی خاطر زیاد ایشوز موشنه. اور اگر از کلچرل پوائنٹ آف ویو مو گپ دی، تھرو مو ڈفرنٹ ایکٹیویٹیز میتنی مو هارمنی و پیس ره مو پیغام شی دده میتنی، هیومنیٹی که است مو پینٹنگ ایگزیبیشنز میتنی تھرو ازینا، مو تھیٹر میتنی، پرفارم میتنی که مطلب مو امی گیپس که است اینا ختم شونه. فل موشه. یک چیز است که مو محسوس کدی د معاشره که زیاد بارڈرا، یعنی که اسپیسیفیکیشن زیاد آمده. یعنی مو محسوس کده که د معاشره از مو اگر یک چیز مو اورده میتنی تھرو پیس، هم آهنگی ضروری استه، ملاپ ضروری استه، قد یک دیگه که استه نه، ششتن، بال شدن، گیدرنگ کدو زیاد ضروری استه. امو تا موقع چطو مو پیدا میتنی؟ مو تمام مو که استه یک گروپ جور کده نه، د یک کارنر تمام مو استه، یک مطلب فرض کن شیعه، سنی، دیگه اهل حدیث، اینا تمام استه. د خیال از ما مو از ای چیزا باید بدر شونی. مو پیغام از مو انسانیت استه که تمام مو د یک لیول استه، یک جای استه. تا که ای چیز ره مو اهمیت ندده، تا که ای چیز ره مو ایکسپٹ نکده، مو هیچ وقت شاید پیس ره مطلب شی شاید هیچ نفهمی. یعنی شما موگین که فنڈامنٹل اگر یک چیز استه، بنیادی، د ویری بیسک پوائنٹ استه، او از طرف مذهب استه، او طرف سیکٹس استه، او از طرف دین و اسلام استه. بالکل. بغیر از او نموشه. نموشه. یقیناً تمام لسنرز که استه، شنوندگان مو استه، اونا ره مو ریکویسٹ نی که اگر شما میخواین که د زندگانی امن بایرین، سکون بایرین، پیس بایرین، هارمنی بایرین، برای از او ضروری استه که مو ای از دایره، ای از ریزه ریزه باونڈریز که مو خودون مو ساخته، باید که از اونا بدر شین، باید که از اونا بدر شده، یک مو شیعه استی، مو سنی استی، باید که ضروری استه که مو د کانفرنسا، د مجلسا، د ڈسکشنز، د تمام چیزای سنیا شیعه باید که سپورٹ کنه، شیعه سنیا ره سپورٹ کنه. ایتا مذهبی ایکٹیویٹیز که استه، انشاءالله قد ازو یک پازیٹیو امیج، یک بهترین راه هموار موشه. بی ازو شاید زیاد مشکل استه. انشاءالله قد ازو زندگی تعمیراتی استه، سکون مقدر مو استه. شازیه، بسیار زیاد تشکر شما که ٹایم ددین. جان، تشکر. چلتن FM 88 خصوصی وقت ددین. انشاءالله یک پازیٹیو امیج بلڈ شده. ازی مو زیاد مهربانی، تشکر شما میگیم. Thank you. شنوندگان مو تمام که چلتن FM 88 گوش داره، بلکه گوش داشته رایین، از طرف NED یعنی National Endowment for Democracy and Heart Balochistan تعاون کده. از اونا زیاد زیاد تشکر. Thank you so much که شما قد از مو یک جا بودین. من میزبان شما یعنی که RJ محمد کاشف، لایو پروگرام چلتن FM 88. اور انشاءالله زندگی بود، یک دیگه موضوع، یک دیگه ڈسکشن، یک دیگه پیغام اور یک دیگه سلسله برای شما ضرور مایرین. بدین مو ره اجازت. الله نگهبان.